سالڪن جي صحبت ۾ اچي ووڙي ڏس ويهي، ته غم ويندئي گم ٿي ويندي پريت منجهه پيهي، جيئن لوهه لڳي پارس سان ائين درست چٽي ٿئي ديهي، پوء ڏيهي ۽ پرڏيهي اچي ڪندئي قرب ڪرين بخش چوي. پر جيء ڪجي جن سان تکو نه پئجي تن، لاء نه لهرائجي چيو ائين عارفن، ڪس لڳي ڪيڏي ته به محبت رکجي من، اڱڻ جي اچن تن سان ڪجن قرب ڪرين بخش چوي. پر جيء ڪج هاڻي هن زماني ۾ ڏٺم رنگا رنگي رنگ، جي ليکو نه ڪندا هئا لک جو تن دڙيون وڌا دنگ، جي صلاح بائي سڄڻ سيئي ويهي وجهن ونگ، جو کڏ کڻي سو پاڻ ڪري لکيا اهڙا انگ، چوڏهين صديء جو چٽڪو ڏسي بگهڙ به ڇڏي ويا جهنگ، ڪن لوٺين پرائي لڄ لٽي نڀاڳن ڇڏيا ننگ، اڄ ڪي ڪي مرد ملهنگ آهن ڪائنات ۾ ڪرين بخش چوي، پر ڀلي آهي ڀائو تنهنجي شڪل ۾ شيري، ظاهر تنهنجي زبان ۾ عجب اميري، ڏيکارين پيو ڏيهه کي في الحال فقيري، ڪڏهن چڱو ڪڏهن چور ڪڏهن محض مشيري، پر جي وس نه پڄئي وصلو چئي ته چالو چمچي گيري، لالچ لنڊي آهي بيحد بي پيري، ان جي يار يادگيري توکي ڪيڏي آ ڪرين بخش چوي، پر جنهن جي 20 زبانون وات ۾، ٿجي انهيء کان عاري، هڪ هريڙ ايندس هٿ ۾، سڏائيندو پهريون نمبر پساري، سک ۾ ڀاء سڏائيندو، ڏک ۾ ڀائن کان بيزاري، لباس المومنين قلوب الڪافرين نه ڪندو ويل وفاداري، بچائيندو باري، اهڙن ڪوڙن کان ڪرين بخش چوي، پر ڇو ٿو ڀرين شوڪارا، سور ته ڪجهه سلو، چيائين ڪيان ڪهاڻي ڪهڙي، منهنجو ڀاڳ ناهي ڀلو، دوستن مان دشمن ٿيا چون پيا چلو، جن لاء وڏو ڪيون پئي ولو، سي دوست ڦري دشمن ٿيا، پر ڇو ٿو ڀرين شوڪارا، خبر ڪر خاص، چيائين سڪ سڄڻن جي، مون کي نهوڙي ڪيو آ ناس، جن وٽ ور ڪري وسڻو چئي، وٺندو هوس واس، اڄ ڪاوڙ جو ڪرين بخش چئي، لڙي پتائون لباس، جن جي ڪاڻ مئاس، سي ڪلهي ڪانڌي ڪونه ٿيا. واه سائين واه واه.